تاڭ ئالدىدىكى قاراڭغۇلۇق. ئاپتورى قاراخان. مىكروفون ئالدىدا قاراخان. بەشىنچى قىسىم. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلىرىم، بىز ئۇيغۇرلار بىلەن تارىختىن تارتىپ قان قېرىنداشلىق مۇناسىۋىتى بار دۆلەتلەردىكى، يەنى تۈرك، ئەزەربەيجان، تۈركمەن، ئۆزبەك، قازاق، قىرغىز، تاتار، ياقۇتىستان قاتارلىق قېرىنداشلىرىم ۋە شۇ قېرىنداشلىرىمنىڭ دۆلەت ئاتىلىرىنىڭ خىتايغا قارىتا سەزگۈر تۇرۇشى ئۈچۈن، ھەممىمىزنىڭ قانداش بوۋىسى بولغان كولتېكىننىڭ قەبرە تېشىدىكى مۇنۇ ئابزاسلارنى سۇنىمەن. مىلادىي 732-يىلى تۈرك شاھزادىسى كولتېكىننىڭ قەبرە تېشىغا ئورخۇن يېزىقى بىلەن ئويۇلغان كولتېكىن مەڭگۈ تېشىدا مۇنداق يېزىقلار بار: تابغاچ، خىتاينىڭ سۆزى تاتلىق، يىپەك رەختلىرى يۇمشاقكەن. تاتلىق سۆز ۋە يۇمشاق يىپەكلىرى بىلەن ئالداپ، يىراق بولغان مىللەتلەرنى ئۆزىگە يېقىنلاشتۇرىدىكەن. يېقىنلىشىپ ئورۇنلاشقاندىن كېيىن، يامان چۈشەنچىلەرنى تارقاتقىلى باشلايدىكەن. ياخشى ئالىم كىشىلەرنى ۋە ياخشى باتۇر كىشىلەرنى ئالغا باستۇرمايدىكەن. ھەتتا بۆشۈكتىكى ئۇرۇق ئەۋلادىغىچە رەھىم قىلمايدىكەن. تاتلىق سۆزگە، يۇمشاق يىپەكلىرىگە ئالدىنىپ، كۆپلىگەن تۈرك خەلقى ئۆلدۇق. مەن جان-جىگەر ئەزىز تۈرك قېرىنداشلىرىمنىڭ بۇ يازمىنى چۈشىنىشى ئۈچۈن بۇ يازمىنى تۈركچە ئوقۇپ بېرەي. مىلادىي 732. Türk Yabgusu Kultekin mazar taşı üzerine Orhun yazısı ile yazılmış Kultekin abide taşına göre, Çin milletinin sözü tatlı, ipek kumaşı yumuşak imiş. Tatlı sözle, yumuşak ipek kumaşla aldatıp uzak milleti öylece yaklaştırırmış. Yaklaştırıp konduktan sonra kötü şeyleri o zaman düşünürmüş. İyi bilgili insanı, iyi cesur insanı yürütmezmiş. Bir insan yanılsa kabilesi, milleti, akrabasına kadar barındırmazmış. Tatlı sözüne, yumuşak ipek kumaşına aldanıp çok çok Türk milleti öldün. ئۆزبەك قېرىنداشلىرىمنىڭ بۇ يازمىنى چۈشىنىشى ئۈچۈن مەن بۇ يازمىنى ئۆزبەكچە ئوقۇپ بېرەي. مىلادىي 732-يىلى تۈرك شاھزادىسى كالتەكىننىڭ قەبرە تاشىگە ئورخۇن يازىقى بىلەن ئويۇلگەن كولتېكىن مەڭگۈ تاشىدا مۇنداي يازىقلار بار. تابغاچ، يەنى خىتاينىڭ سۆزى شېرىن، يىپەك ماتالىرى يۇمشاق ئىكەن. شېرىن سۆز، يۇمشاق يىپەكلىرى بىلەن ئەلدەپ، ئۇزاق بولگەن مىللەتلەرنى ئۆزىگە يېقىنلاشتۇرار ئىكەن. يېقىنلىشىپ جايلاشقاندىن كېيىن، يامان چۈشەنچىلەرنى تارقىتىشنى باشلار ئىكەن. ياخشى ئالىم كىشىلەرنى ۋە ياخشى باتۇر كىشىلەرنى ئالدىنغا باستۇرماس ئىكەن. ھەتتا بۆشۈكتىكى ئۇرۇق، ئەۋلاد، ئەجدادلىرىغىچە رەھىم قىلماس ئىكەن. شېرىن سۆزگە، يۇمشاق يىپەكلەرگە ئەلدىنىپ، كۆپچىلىك تۈرك خەلقلىرى تامام بولدۇق. ئورخۇن ئابىدىسىدىكى بۇ يازمىنى قازاق قېرىنداشلىرىمنىڭ چۈشىنىشى ئۈچۈن بۇ يازمىنى مەن قازاقچە ئوقۇپ بېرەي. مىلادىي 732-يىلى تۈرك خانزادىسى كولتېكىننىڭ قەبرىنە قويۇلغان تاسقا ئورخۇن جازۇۋى مېنەن ئويۇلغان كولتېكىن مەڭگۈ تاسى. تابغاچ، ماغاناسى خىتاي. خىتايدىڭ سۆزى تەتتى. جىبەك راختارى جۇمساق ئىكەن. تەتى سۆزدەر جۇمساق جىپەكتەرمەن ئالداپ، ئۇزاق بولغان ئۇلۇتتاردى ئۆزىنى جاقىنداستۇرادىكەن. جاقىنداسىپ بولغاندىن كېيىن جامان ھوي، جامان چۈشەندۈرۈۋدەرى تارقاتا باستايدىكەن. جاخسى غالىم، غۇلاما، مىقتى، باتۇر كىسىلەردى ئالغا باستۇرمايدىكەن. بىر كىسى ئۆزگەرىس قىلسا، ئۇنىڭ خەلقىنى، ئەڭ قىسقاسى، ئۇنىڭ بېسىكتىكى ئۇرپاقتارىنا دەيىن راقىم قىلمايدىكەن. تەتى سۆزى جۇمساق جىپەكتەرىنى ئالدانىپ، كۆپتىگەن تۈرك خەلقى ئۆلدۇك. ئورخۇن ئابىدىسىدىكى بۇ يازمىنى قىرغىز قېرىنداشلىرىمنىڭ چۈشىنىشى ئۈچۈن، بۇ يازمىنى مەن قىرغىزچە ئوقۇپ بېرەي. 7-ئىقلىمداغى تۈرك شاھزاداسى كولتېكىننىڭ ئورخۇن جازۇسى بويىچە ئويۇلغان. خىتايدىڭ سۆزى تاتۇ، جىپەك ماتېرىيالدارى جۇمشاق بولادىكەن. تاتۇ سۆزى جۇمشاق جىپەك ماتېرىيالدارى مېنەن ئالداپ، ئالىستاغى ئەلدەرنى ئۆزىگە باقىندۇرادىكەن. باقىندۇرۇپ بولغاندىن كېيىن، سەن تۇرالىق جامان سۈيلەرنى تاراتادىكەن. جاخشى ئىنتېللىگېنتسى ئاداملارنى، باتۇرلارنى ئالغا جىلدىرمايدىكەن. بىر ئادام ئۆزگىرىش جاساسا، ئۇنىڭ ئېلىنى داژى بۆشۈكتىكى ئۇرپاقلارغا چەيىن جوق قىلادىكەن. تاتۇ سۆزىنى جۇمشاق جىپەك ماتېرىياللارىنى ئالدانىپ، كۆپتىگەن تۈرك ئەلدەر قىرىلدۇق. قەدىردان ئاڭلىغۇچىلىرىمىز، تاڭ ئالدىدىكى قاراڭغۇلۇق ناملىق ماقالىمىز شۇنىڭ بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتى. دىققەت بېرىپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. خەير خوش.